আদি আদি যে গরু আদে আদি যে গরু আদে আদি যে গরু আদে আদি যে গরু ብሰሪ ጨኳኒ ጉጅለ ኢሳያስ ዘውረዶ ሁለንተናዊ ዕንወት ቁጠባ ሃገርና ብምድካሙን ሃገራዊ ባይቶና ብምድስካሉን ስዒቡ ዝመፀ ልዑል ስደት ዜጋታትና ንሃገራዊ መንነትና ክዳኸም ገይርዎ እዩ። ሰላምታ ናብፅሓኩም ኣበይ ይኹርን ዓት ዓለም ብምዃን መደባትና ምክታል ትርከቡ ክቡራትን ክቡራንን፣ ናይ ሎም መደብና ከም መቐፀልታ ናይቲ ኣብ ዝሓለፈ ክፋል ጀመርናዮ መን እዮም ኣግኣዝያን ናይ ዝብል ዓንቀፅ ካልኣይ ትሕዝትኡ ክኸውን እዩ። ቅድሚ ናብ ትሕዝትና ምእታውና ግን ንኩልኹም እቶም ብፅሩይ ኤርትራዊ መንፈስ ዝሰዓብኩምናን ሞራላዊ ደገፍኩም ዘይበቐእኩምልናን ኣሕዋት ካብ ልቢ ነመስግን። ብተወሳኺ ኣብ ቀዳማይ ክፋል ዝኣተወ ናይ ማርቲን ሉተር ስእሊ ብጌጋ ከም ዝኣተወ ምስናይ ቅሬታን ሓትት ኣብ ሳኣየት ዩትዩብ ቻነል ምስ መደብ ታሪክን ክብርታትን ይኹም ዘለኹም ካልኣይ ክፋል ይቕፅል። ንግዛዕን ውሓድ ህዝቢና ንታሪኽና ንምስን ህዝቢና ትሕበትን ዓስ ሃገር ኣላት እዋ ሃገር ሃገር ፅንዓት ሃገር ሓቂ ከምኡ ዋጋ ዝደኸፍና ያ ኤሪትራ ዝቁርመም ዝሽርመም ዝውላ መለለይት ክብሪ መንነትና ብናትነት ንብርክብና ኤርትራዊ መንነት ክቡራት ተኸታተልቲ መደብ ታሪኽን ክብርታትን ሳኤት ኢንተርተይንመንት ኣብ ቀዳማይ ክፋል መን እዮም ኣግኣዝያን ብዝብል ኣርእስቲ ዘቕረብናዮ መፅናዕታዊ ፅሑፍ ንኹሉ ሓቅታትን ታሪኻዊ ኣመፃፃ ቋንቋ ግእዝን ኣመዓባብልኡን ንምግላፅ ንትምዩን ፈጠራዊ ሓሶታት ወይ ኣዋንጣ ሆክስ ናይ ምንቅስቓስ ኣግኣዝያን ኢና ባህልቲ ብልሙዳት ፀዋውዓ ዘርጋዝያን ኣቃሊዕና ነርና። ኣብ ናይ ሎሚ ካልኣይ ክፋል ድማ ብስርቲ ሃገርና ወሪድዋ ዘሎ ፖለቲካውን ቁጠባውን ውድቀት ስእነት ፍትሕን ዲሞክራስን ምስኡ ተተሓሒዙ ዝሰዓበ ምብትታን ህዝብናን በቶም ሕጂ ኤርትራውያን ሰላ ጉዕዚ ምሕደራ ኢሳያስ ተዳኺሞም እዮም ክምክቱና ዓቕሚ የብሎምን ሕጂ ዝያዳ ነደኽሞም ኢሎም ብመንቃድ ህላው ናይ ትግራይ እንተረኣ ኮይኑ መሰረታዊ ቃል ስመኸ ትግራይ ከም ሃገር ክትቀም ክትክልላ ካልእ ዘግድዳ ሓይሊ ኩህሉ የብሉ ኢና ንብዘሎ። እዚ ትግራዋይነት ኢልና ክንፅውዕን ከለና ኣክሱም ኣውድሊስ የሓፍ ሓይቶ ቅርፂ ታሪክ ንዛረብ ኣለና ማለት እዩ። ኤርትራ ከም ሃገር ኣይትሕለምዋ ነቲ ሃገር ምብታና ኤርትራውነት ዝበሃል ከምዝ ፈሸለ ይርድኦን እዛ ንስኹም እሳተ ጎመራ ኮንኩም ትቃፀሉ ሃገር የምፅእ ብሓፈሻ እዚ ኤርትራውነት ዝበሃል መንነት ክሳብ ሕጂ ኣዝዩ ድኻ መንነት እዩ ድኻ መንነት እዩ ድኻ መንነት እዩ ዝተሓደመ ክብሪ ዝዝይም ንፍቅሪ ዘይቅየር ዘይልወጥ ዘለዓለም ነባሪ ኤርትራውነተይ ኪኖ ሓደ ምስሊ ፍቕሪ ዝሓቆፈ ዝኣኸኽባል ንስዎ ኸኽብር ኣይደሊን ንሓንቲ ደቂቕ እውን ክኸስረሉ ኣይደሊን ንዝክረ ሰማዕታት ኢለ ኣብ ኣፈ የደላ ማስቲካ እውን ኣይድርብያን ያለ ዝብል ኣዋንጣ ወይ ባጫ ዝምልስ መደብ ናባኹም ነብሎ ብሸዓት ኣሕዋተ ደግዋ ፈልሲ ኣብ ጫካ ሰፊሮም ክንገዳም ፈላሲ በመጀመርታ መንነት እንታይ ማለት እዩ? መንነት ማለት ንውሽጣውን ደጋውን መግለጺታት ዝጥርነፍ ካብ ሰብ ምዃን ክሳብ ብጥርኑፍ ደቂ ሰባት ዝዝርጋሕ ንባህርያት ስምዒታት እምነታት ታሪኽን ሓቒፉ ዝገልጽ መግለጺ እንታይነት እዩ? መንነት ብቋንቋ እንግሊዝ ኣይደንቲቲ ኾይኑ
ናይ ቋንቋ እንግሊዝ መዝገበ ቃላት ንሰባት ዝፈላሊ ባህርያትን ስምዒታትን እንታይነትን ኣይደንቲቲ ወይ መንነት ከም ዝበሃል ይገልጾ። ምስ መንነት ኣብ ዝምልከት ተወሳኺ ጽሑፋትን ኣብ መዝገበ ቃላት እንግሊሽን ካልኦት ቋንቋታት ዓለምናን ብቐዳምነት ተጠቒሶም ንረኽቦም ዓይነታት መንነት ንምጥቃስ፣ ቀዳማይ ጾታዊ መንነት ጀንደር ኣይደንቲቲ፣ ተብዓታይ ዲኻ ኣንስታይ ዝፈሊ፣ ካልኣይ ናይ ዕድመ መንነት ኤጅ ኣይደንቲቲ። ናይ ዕድመ መንነት ኤጅ ኣይደንቲቲ ናጽላ ዲኻ ህፃን፣ ቈልዓ ወይ ስኮተቴ፣ መንእሰይ ወይ ሰብኣይ፣ ሰበይቲ ሽማግለ ዝገልጽ መንነት እዩ። ነፍሲ ወከፍ ናይ ዕድመ መንነት ናይ ባዕሉ ፍሉይ ባህርያትን ኣታሒታትን ኣተሓሳስባን መልክዕን ቁመናን ብሓፈሻ ደጋዊ መግለጽን ኣለዎ። ሳልሳይ መንፈሳዊ ወይ ሃይማኖታዊ መንነት ስፒሪቹዋል ኣይደንቲቲ። መንፈሳዊ ወይ ሃይማኖታዊ መንነት ስፒሪቹዋል ኣይደንቲቲ ክርስቲያን ዲኻ ኣስላማይ፣ ካቶሊክ ዲኻ ኦርቶዶክስ፣ ሱና ወይ ሸዓ ወዘተ ወዘተ እናበለ ዝገልጽ መንነት እዩ። ራብዓይ ናይ ደርቢ መንነት ክላስ ኣይደንቲቲ። ናይ ደርቢ መንነት ክላስ ኣይደንቲቲ ንሃብታም ድኻ ንምሁር ዘይተማህረ ወዘተ ዝኸፋፍል መንነት እዩ። ሓምሻይ ውልቃዊ መንነት ፐርሰናል ኣይደንቲቲ። ውልቃዊ መንነት ፐርሰናል ኣይደንቲቲ ንነብስና ከመይ ንቕርጻ ውልቃዊ ባህርያትናን ኣተሓሳስባናን ከምቲ ንሰብ ሓፋር ድዩ ደፋር፣ ገርሂ እዩ ተንኮለኛ ኢልና እንፈልዮ ማለት እዩ። ሻድሻይ ዞባዊ መንነት ሪጅናል ኣይደንቲቲ ኣብቲ ትነብረሉ ዞባ ወይ ክልል ዘሎ መንነት። እዚ ፖለቲካውን ተፈጥሮኣውን መልክዕ ሒዙ ክፍጠር ይኽእል። ተፈጥሮኣዊ መልክዑ መታሕት፣ ባሕሪ፣ ቆላ፣ ኸበሳ ወዘተ ይኸውን። ሻብዓይ ሃገራዊ መንነት ናሽናል ኣይደንቲቲ ንዅሉ መንነታት ጾታዊ፣ ናይ ዕድመ፣ ደርባዊ፣ ሃይማኖታዊ፣ ብሔራውን ዞባውን መንነት ሓቒፉ ኣብ ዓለም እንኮ መለለይኻን ብዅርዓት እትጽዋዓሉን ንዓኻ እውን ንዅሉ መንነትካ ሓቒፉ ዘሳልን ሙሉእ ዕግበት ዝፈጥረልካን መንነት ኮይኑ ኩሉ ግዜ መንነት ትብል ቃል ክትጥቀመላን ከለኻ ነየናይ መንነት ምዃንካ ምንጻር ዘድልያ ኮይኑ ንበይና ክትጥቀመላ እንተኾንካ ግን ብልሙድ ንሃገራዊ መንነት ጥራሕያ እትውክለልካ። ምኽንያቱ ንዅሎም እዞም ዝኾነ ሰብ ዝውንኖም ዝጠቐስናዮም ንኡሳን መንነታት ዝሓቁፍ ዝለዓለ መግለጽ መንነት ብምዃኑ እዩ። ኣብ ዝኾነ ክፋል ዓለም ተዛዊርካ ንዝረኸብካዮ ሰብ መንነትካ እንታይ እዩ ወይ እንታዋይ ኢኻ ኢልካ ምስ እትሓቶ ኣነ ኤሜሪካዊ፣ ኣነ ሱዳናዊ፣ ኣነ ካናዳዊ፣ ኣነ ኤርትራዊ ብምባል ንሃገራዊ መንነት እዩ ዝጠቕሰልካ። እዘን ዝተጠቕሳ ሃገራት ኣብ ውሽጠን ዝተፈላለዩ ቋንቋታትን ብሔራትን ሃይማኖታትን ዞባታትን ኣለውን። እዚ ግን ንኡስ መንነታት ብምዃኑ መንነትካ እንታይ እዩ ተባሂሉ ንዑ ዝጠቅስ ሰብ ፍጹም የለን። ኣነጺርካ ሃይማኖታዊ መንነትካ፣ ደርባዊ መንነትካ ወይ ብሔራዊ መንነትካ እንታይ እዩ ኢልካ ምስ ተሓቶ ግን ንኡስ መንነቱ ክነግረካ ይኽእል። ናይ ሎም መደብና ብዛዕባ እንታይነት ኤርትራዊ ሃገራዊ መንነት ብምዃኑ ብመጀመርታ ሃገራዊ መንነት እንታይ ምዃኑ ክንርኢ። ሃገራዊ መንነት፣ ሃገራዊ መንነት ማለት ናሽናል ኣይደንቲቲ ከምኡውን ሃገራውነት ናሽናሊዝም ኣብ 18 ክፍለ ዘመን ምስ ዘመናውነት ኤሮጳን ዓለም ለኻውነትን ተኣሳሲሮም ዝያዳ ዝጐልሑ ናይ ፖለቲካ ኣምራት እዮም። ቅድሚ 18 ክፍለ ዘመን ዝነበረ ልዑላዊ ኣቃውማ ኣሕዛብ ዓለም ዝያዳ ብንግስነታትን ሃፅያዊ ግዝኣታትን ዝቖመ ብምንባሩ ስነታዊ ወይ ሃይማኖታዊ ፖለቲካዊ መንነታት ዝዓብለሉሉ እዋን እዩ ነይሩ። ካብ 18 ክፍለ ዘመን ንየው ግን ዘመናውነት ሓደሽቲ ፖለቲካዊ ቁጠባውን ማሕበራውን ውዳቤታት እዩ ፈጢሩ። ዘመናውነት ብመስፋሕፋሕ ትምህርቲ
رأس ملاونات اندوستراونتن مختامن مالت اوربانيزيشن يللا مسفح فحت مرتي مبزحتو اقزي بمنقستيز موال سلزنا برا هقراوي من النت أم دنفع وصان ترا تتساوي تيو بتمسا سالي رأس ملاونتن اندوستراونتن حدش محبراوي ودابين حدش من النتن أسعبو كوم اون مختام نقاب استفلالي بهلاو سرتن مؤس من النتات زموت سوات أبا حدا قرع كمز اكوبو بمقبار حدا خمز خنو غيريو هقراوي من النتن هقراون النتن دما كابزي استفت حدش ودابتاتن محيال ودب حبرات هقراتن هقراوين ودباتن بزحية لبلتقوم أب عالم زلو خلو سبزل الليلوم بدرجة عالم زلعالو سلطناتن عالم لخاوي حقاوي مسلات زو حسو زبلوت او مساريحتاتن بمخان دما وطيام قن قن زي لعلوز تتعصم عبالتات ولدو صورا فرنسا زغنى بوليتيكا وفلسفنا ريبابليك نتن بفوت سماوي نكسن نتزم الرحزن برا هقرات عبي بدهويو كسيت اللن سلا زغنى دما نتي حدش بوليتيكا وفلسفنا نمكتام اب حد قانقوا حد بهالي حد تاريخ زت تسرت هقراو من النتن هقراو النتن كانسا ترأين نقب النت نكسن نت عباي بريطانيا بأربعة استفلاليا بهيرات قيمة حجي ناب حدا هقر بهالن قانقوان معبيلا لا الزخاء اب هقرات ايروب افلمو سلين دابلة ناب كالوت هقرات علمنا كسفح في احترائيو مبزحت ان هقرات افريقا نتسنتن مسوحاسا بفلاي كابشحن تشعات تميتن سوساتات زبزحا هقرات افريقا نتسنتن مستوقنا تصفا اوشت اتي قزاتي زحن تسقو دواتن زتفلاليو قانقوان بهالن زوننو هزبتات ناب حدت امور هقراو من النت نمسققار سريحنين هقراوي من النتن هقراو النتن ابزي زمنا عولما مالت غلوباليزيشن ون كي ترفى ام نفسو كف كورنا علمنا زر رأي زلو مسرحات يوم مخنياتو هقراو من النت ام مسرح انتسات هقر نيشن بيلدينج قن قني بوليتيكاون قطوان مدايات وسان تراي زلو كاب امنت سيلكاون كرأة اي كالن ابز مدبنا مجمريا عينتات من النت كتسيلو غا هقراوي من النتن هقراو النتن مجلتي كوها بوميو سعبو ارتراوي هقراو من النت مستقلت قبل علي ارتراوي هقراو من النت زورت زلو حدقنيا متقعتاتن هقرنا ارتران مفراس اللم زلو وديتاتن انداتن تنا مسرت تاريخن تسأت هقراوي من النتنا نمهنات هقراو من النت زقل قلو مساريحيتات مس اب النتات تسنيو كقربيو تومكرو هقرات افريقان علمن اما ناس هقراو من النت ونزهلو النار ديئتن فلتقتن زعبس لزخونا اما دمدم تاني زمدب كقربيو سناي مكتتال ربنا بسير اوري فتلسطن كلا عبدمي نعلم نقشتوي خاقري نعيق نسغيق علمي مقلتي نهاقرنان من النتنان فلالينا مقلتي بمهاب بزعبا هقراو من النت رديئت بقليلو كان النت سرنخل هقر مالت فلوت قزقاتن منقستن زلوو مسكال اوت هقرات بستفلالي من قدي زمدن نخفت ارزخيل حقاوي بولوتيكاوي محبرة سبيو بزي كازي وشت اون قداماون لقلاون نت كوم اون افلوت او محبرة سب عالم وسنتي توسخت بقاتاتيوم من النت دما انتاين نت حدول كأسب ويقو جلز قلتو بحري بحلي التحساسبا كبرتاتن تاريخن مالتيو كابز تبقسنا هقراو من النت نيحان تهقر هزبي زوننو حبراو بحلي هقراو بحلي كبرن تاريخين مخانو كنردق نخيل كم توسخي كلو عبالزي بولوتيكاوي محبرسب نن نحد حدو زمساسلو زكرار ون مللي بقتاتات هقراو من النت تبحيلو كقلس يخيل سلزي هقراو من النت كاب هقرنا بهقر كفلالة قدني قبرو كم اون زيغاتا تابل علي هقراو من النت سحزلوم بقتاتات زلوم تقبالنات توكيسنا حيال اندخو من هقراو من النت بمبال كنفلا اليوم يحقزنا متانوي درجة تقبالنات هقراو من النت نمعقان نزيز سعب كم قابلنات كنت اكس نخيل حدا زيغاني حانت هقر انتاين نتو نمقلاس هقراو من النتو ديو ويس ننقص من النتو
بقدام النت زت أكس مس هاقراوي من النت تتحيزو زخييد هنسات هاقر نبقاتاتات هاقراوي من النت نابزيقاتات نمسرات زكايد مسرحي لنا كنقلتو نخيل مهنات هاقر بحافشا نزوم صعب علاماتات كوكي عفتن قداماي مهنات هاقراوي كتبا كالاي هاقراوي بايتون فتساما أكالن فتيرو نزوخن الناي كبابياون تفنج ألن سمعيتاتا بتحت ملوك وتتسرقتيو أبحرق تأمر سالساي مهنات هاقراو بحالي قزع حبراو خبرتات نزيقن تكمل لين خطك أملو يتسعر الزوم علاماتات بزقبا أمزو وقعو نهزبي نابدلدول هاقراو من النت سمر رحيو أبحرقناقن بسرريج أكواني قجل إسياس زورو دوغل لنتناو عنوات قد أبا هاقرنا بمدكامون هاقراوي بايتونا بمدسكالون سعيبو زمت سألو عل سدت سيكاتاتنا نهاقراو من نتنا خداخم غيرو ويو ولاكوا إرتراوين من إسيات هاقروم قديفوم كسدودون إرترا دما خددخمن حوحات استراتيجي أركيغوم بزي عرفتي تاقيهم تصرحو كأداما يتحتاتي مدكام هاقراو من نتناقن أتين حدر سامقاتاتنا بمتلام نهاقرنا نهزبنا نزرق زلو قف عوي سرعة إسياس مخانو مردا أقداسيو هاقراو من النت نتي نسو حقفو زلو بحالن تاريخن تملكتكا نتصر سئلنايت من النت كتحز تخيل هاقراو بحالي كابستفلا لي زيقاتات تهاقر جزائي حبراوي كبرتات لمدتاتن مسحر بنينتن جننتن اتهزب تتحيزو زفت أرقزاء بحالي نايت حبرة تسبيو نزي هاقراو بحالي مخصكو استما أبنت أتندم فعن هاقراو من النت والسان ترى يتصاود هاقراو من النت حبراوي تاريخ نايتي ما حبر السب مسرت بمقباريو زهنت ناب النت أما نات إرتراو من النت نحاد الشيح عمتات زغط أرى تاريخ مخطهز بإرترا أنت أرورارات راسيان زمتان مسافنت إيتوبيا بفلاي دما مسافنت تقراي كالسي هز بإرترا أنت أرقز أتحيلتات نايشحن تشعات تميتن أربعتاتن حمساتاتن حرب النيناتاوي مخطة هزبي إرترا أما برعان أوكي كفافالي وديتاتن من رققات هاقرا وحدنتن لعلو خلو دما تاريخ صورة إرتران زد تخفل خبير مسواتن زلع على إجام تتساوي ديو أبزي كاب سوو جيقنانا حرب النيا حمد إدرس عواتة أباحتي مسكرة مشحن تشعاتة ميتن سوستان حدن فلاميت إيد ستوكو سلا علات مبسر عدك اويك ألسي كساب من رقاس ناتنات حقرنا أبستخايدة مرير حرنتاوي دماوكينات زد تسوقو لعلي سب عشح سماتاتنا مستي أبت اوان زنبرة بسحيز بإرترا بمنت سزار كام نفسو كف عصر سلستوي عصر تربعة إرتراوي حد إرتراوي بجانات ناتن حقراو من النتون زد تسوق اللوخينو أبتيا وشت انسدتن زنبرة ملا هزبي إرترا بهير عليت أو رجا حيمانوت كيف ليه بحدنة معرنة استساتف صورة دما أمرير النوحن أدك أو قلسي إرتراو من النت بدما بوتاتنان أديتاتنان تتعو بعض مسماءتاتنا تخسكسو نيمود داتا ملكو إحيزو سلزيو خاة كتسألنات إرتراو من النتنا مزي زحبن جنن نتاو تاريخنا تتحيزو زخيد زقبرو حقرو من النت أبكم صندق علاما هاقراو بانديرا هاقراوين كرسطات حدنتن حربنينتن زيز اويو تاريخن مزام مرن سريتو زي سرط كوينو نقو جل اوي فلليات زنط ابارقو فتس اميتات او قيدو نحدنت قو جلتات زنط ابارق فتس اميتات تاريخ مسرد دما يقبر مسلي حدنت زخونو حربنياتات هاقراوي خبرتاتن تاريخن هاقراوين بعلاتن ابتي هاقراو مننت تسعيروم دما نابتي محبر السب كسرطو يسرح اللوم بزمن تصر هقراوي من النات علاماتاتو زاساسيو تاريخوين فتس امتات كحري قدن يخونو كم اب النات كاب دحري حواحات كاب سلطان ارات كيلونا ايتوبيا مسقاقو ابزي تقارو هقرا ايتوبيا مبتتانا يترفاني ايلوم قمقيموم افدقى بحر زلوا عباي هقرا تقراين ممسرات ابزنك اساقصلو زلو اوان أكال نايتي بهراوي من النت تقرأين مهنات زكايد وزلو أنتار إتيبيا ونت زغن أتسعوق وفرتاتهم مستي تقرن يازززار بحبرة سب إرترا زلو زمدنان من محياشن
ካብኡ ሓሊፉ ድማ ንምጥማርን ንህዝቢ ኤርትራን ትግራይን ንዘለዓለም ዘቀሓሓረን ዘረሓሓቕን ናይ ነዊሕን ተደጋጋምን ዘይቋረፅን ጥልመትን ክሕደትን ናይ ትግራይ መሳፍንትን ኣብ ልዕሊ ህዝቢ ከበሳ ኤርትራ ዘውረድዎ ክሳብ ምፅናት ህዝብና ገጹ በፂሑ ዝነበረ ጃምላዊ ህልቂታትን ምዝ ገና ደሙ ዘይነቐፀ ትማል ትማል ዝነበረ ናይ ልዕሊ 20,000 መንእስያትና ህይወት ዝቐዘፈ ሰለስተ ወራራቶምን ከም ዘይነበረ ገይሮም ብምዝንታው ኣብ ሓሶትን ፈጠራታትን ዝተመርኮሰ ናይ ልዕሊ 3,000 ዓመታት ዕድመ ኣለዎ ኣብ ዝብልዎ ፅንፅዋይ ትረኻ ኣግኣዝያን ሰሪቶም ክልቲኡ ህዝብታት ኣሕዋት እዩ። ሓደ ይ መንነቱ ኤርትራ ናይ ዜግነት እምበር ናይ መንነት ሃገር ኣይኮነትን ወዘተ ወዘተ እንዳጨርሑ ወግሐ ፀብሐ ክዝምሩን ንኤርትራዊ ሃገራዊ መንነት ከፍርሱን ብዕቱብ ይቃለሱ ኣለዉ። እዚ ኤርትራዊ መንነት ዝበሃል ዘሎ ስርዓት ዝሰርሖ ዝፍትን ዘሎ ገና ዝተሰርሐን ህላወ ዘሎ ወይ ትንፋስ ዘለዎ ስለዘይኮነ ክሰርሕ ይክእል እንተ ሳሆ ዕገርጊሮም ብምሎም ሳ ወጀበርቲ ብምሎም ታሲሎም ብምሎም ሓደ ካምፕ ትእትዎም ተኣስሩ እንተ ክስተኾነ ምስ ከምዚ ክስታ ኣይኮነ ብምሎም ሓደ ካምፕ ተኣስሩ። ኣብ መስርሕ ምህናፅ ሃገራዊ መንነት ተመሊስና ምስ ንርኢ ህንፀት ሃገር ከም መስርሕ ዜጋታት ብዝሳተፍዎ ዝተፈላለየ ፖለቲካዊ ትምህርታዊ ባህላዊ ስፖርታውን ወታደራውን ንጥፈታት ተጠቒሙ ሃገራዊ ባህሊ ይኽስኩስን ሃገራዊ ስምዒት ይቕስቅስን ብተወሳኺ ብሕድሕድ ምፅልላዊ ሃገራዊ መንነትን መንግስታውያንን ህዝባውያንን ትካላትን ዝቆመ ማሕበረ ፖለቲካዊ ኩነት ዜጋታት ኣብ ፖለቲካውን ቁጠባውን ጉዳያት ሃገሮም ንኽሳተፉ ባብ ይርሑ። ዜጋታት ሓንቲ ሃገር ኣብ ነንሕድሕዶም ውልቃዊ ኣፍልጦ ዘይብሎም ክነሱ ሃገራዊ መንነት ስምረት ክስምዖም ዝገብሮም ኣብ እምሮ ደቂ ሰባት ዝተቐርፀ ብምዃኑ እዩ። ብመሰረት ዝተፈላለዩ መፅናዕታውያን ፅሑፋት ዘቕርቦ ነጥቢ ተራ ስድራ ቤት ኣብ ምህናፅ ሃገራዊ መንነት ኣዝዩ ዓብዪ እዩ። እንተኾነ ኤርትራውያን ብሰሪ ስደት ኣብዝሓ ስድራ ቤታትና ተጓዲለን ወይ ተበታቲነን ብምህላውን ርእሱ ዝኸኣለ ሃስያ ኣውሪድልና እዩ። ብተወሳኺ ኣብ መዲናታ ሃገር ዝቕመጥ ዜጋ ምስቲ ኣብ ገጠር ዝነብር ዜጋ ዘመሳስሎ መንነት ክለብስ ዝገብሮ እውን ሃገራዊ መንነት እዩ። ኣብ ብሪጣንያ ዝተኻየደ መፅናዕቲ ካብ መዲናታ ሃገር ለንደን እንዳረሓቑ ዝኸዱ ከባቢታት ሓይሊ ብሪጣናዊ መንነት እንዳቐነሰ ይኸይድ እዩ ዝብል ነጥቢ ይቕሪቡ። ብተወሳኺ እውን ኣብ ካልኦት ሃገራት ኤሮጳ ተመሳሳሊ ተርእዩ ከም ዘሎ ይግለጽ። ስለዚ ሃገራዊ መንነት ዝያዳ ኣብተን መዲና ወይ እውን ዓበይቲ ከተማታት ዝያዳ ጐሊሑ ይርአ ዝብል መረዳእታ የቕርብ። ነዚ ሓቂ እዚ መሰረት ገይሮም እዮም ድማ ከም በዓል ዮሴፍ ጄ ስቱድዮ ዝኣመሰሉ ንኤርትራዊ መንነት ንምፍራስ ኣብ ቅድመ ግንባር ተሰሊፎም ዝቃለሱ ዘለዉ ዋና ልኡኻት ሕወሓት ኣብ ልዕሊ ዘዘርግሕዎ ቪድዮታት ብቐጻሊ ነቲ ኣብዝሓ ኣብ ከተማታት ዝነብር ክፋል ሕብረተሰብና ማለት ብልሙዳ ፀዋውዓ ኣዝማሪኖ ዝበሃል ክጻረፉን ከቋሽሹን ኣዝማሪኖ ዝበሃል ክጠፍእ ኣለዎ ኢሎም ማእለያ ዘይብሉ ቪድዮታት ክሰርሑን ዝውዕሉ ዘለዉ። ኲላትና ኸም ንፈልጦ ኣስማሪኖን ኣዝማሪኖን ክልተ በበይኖም ነገራት እዮም። ኣስማሪኖ ማለት ወዲ ኣስመራ ኾይኑ ኣዝማሪኖ ማለት ግን ስሙ ካብ ቀመም ኣዝማሪኖ ዝወሰደ ኣብ ኩሉ ኹርናዓት ሃገርና ዝርከብ ንድሑር ባህልታትን ልምድታትን ዝተጸየነ መማቕርቲ ቀመም ናይ ሕብረተሰቡ ዝኾነ ስልጡን ኤርትራዊ ሃገራዊ ዜጋ ማለት እዩ። ኣዝማሪኖ ዓዲ ኸላ ኣሎ፣ መንደፈራ ኣሎ፣ ድባርባ ኣሎ፣ ሰንዓፈ ዓዲ ቀይሕ ላ ደቂ ኣምሓረ ሰገነይት ኩሉ ኣሎ፣ ማፅዓ ኣሎ፣ ተሰነይ፣ ባሮንቱ፣ ዓሰብ ኩሉ ኣብ ኩሉ ኣሎ። ኣዝማሪኖ ኣዝማሪኖ ትርጉሙ ኣብቲ ዝነብረሉ ከባቢ ፖዚቲቭ ዝኾነ ሰብ፣ ፀላዊ ዝኾነ ሰብ፣ ፅሬቱ ዝሓለወ ምስ ሕግን ኣነባብራን ናይቲ ከባቢ ጎሊሑ ዝኸይድ ፍቱ በቲ ከባቢ ነዚ ኣዝማሪኖ ተይልካ ዮ ብቑዕ ትርጉም ኣሎ። ሃገራዊ መንነት ካብ ናይ ደገ ሓይልታት ተጻብኦ ምስ ዘጋጥሞ ዝያዳ ክድልድልን ሓያል ናይ ስምረት መንፈስን ናይ ምርኣይ ባህር እውን ኣለዎ። ምድብ ዓይነታት መንነት ብልሙድ ኣገባብ ነቶም ብዙሓት ዓይነት መንነታት
اب سلسته مدب مننت تتاميرم وي تخفيلوم يغلصو قداماي عالم لخو مننت بزي زخونه افلالاي دق اسبات زرعمو مننت كوينو ندق اسب كاب سب زي كونو فطرات زفليو كالاي ناي غوجل اوي مننتيو سالسايد ما ولقاو مننتيو بزمن صر هاغراو مننت ابكال اي عينت مننت يمدب زبزحا هاغرات عالمنا بهاغراو مننت زقما خوينن وحدات دما ببيهراو مننت زقما لوا بيهراوي مننت ابيهراو مننت قولي حزر رأي الله هاغر نزر اي عليت قوانقوان بيهراوي بهالن مسرات زقبرة مننت غز اي خون كلو اتما حبر اسب كاب حاد زر اي زمت اي دما كبهالي كال بهل دك ابات نو بوليتيكاوي سرعاتن فرداوين تكالاتن بعبي تسلو مبوك اولاوي تاريخ ناي عاليتون ويزر ام دما حبي خبرن مقوسن توحيبو نبهالي تبهير اما اك اب عب تراز اوتو تاريخاوين سبات بلعولاد ناوت يتسوعون يخبرون اب بهراوي من النت قولي حوزر رأي الله هاجر اتعبلا لبهير زوننو انقوان بهلن تراح كم هاجراوي انقوان بهلن يوسد بزمن تردما بزوح قزي امونغو بزوحاتن وحداتن ناي نحنا نصومن زبل تسبيب اقوناو سمعيت فنو ملك احيزو ختكوسن جاملاوي هلكيتاتن زي قوارس قون تتاتن كلا عقل يرأيو ناب النت نمتكاس نازي جرمن مسنرئي جرمناويان اريانس نحنا بلوطات زرئينا بزبل تسبيب بهراو سمعيت تلعيلوم اب تاريخ سلطان تعلمنا كاب زخف اجاملاوي هلكيت تبايلو استسندة هيوت لعلي 6 مليون اهداويان زقزفة زسكحك هلكيت وي هولوكوست متكاسي كال بهراو مننت اب حنتي بزحنت زلوا هاجر هاجراو ملك هيزو هاجراو مننت كخون مزفتن قصالنت نايتي بهراو مننت مسمعك اب بهراوي قنقن بهلن تتحيزو سلاز خيد معك ابون كابناي كال اوت بهلن قنقن دما قصالي مكن خانن يدليو زيچبطو ملك عيتاتتي مننت دما كم زرن قنقن زامسلو سلاز خونو نتوم تزاربتي كال قنقاتاتن بهلتاتن يغوانيومن يروقصومن نافتي محبرسب كيرعمو دما يئقدومن بسرز دما قصالي غرچيتات كفطرن حزبتات كناقوتن يزرع بهراو مننت ابالنتو عصو سلازخونه ناي محقاف عقمو ازي دروتيو نابنت اب ايتيوبيا زلو هلو كناتات مسنرئي اورومو اب لعليا محارا امحارا اب لعلي تاغارو اورومو مس سومال وزته زي قارص غرچيتات الله حدا هبوب سبني حدا بهير كقتلن كلو دما اتا هاجر نملو انوتن حنفشفشن تمرحن هيوتا شحت زيغاتات يقزفن ناي ارتيست هاچالو هوندي ساموت اب ايتيوبيا زس ابو كبيد انوت كم ابنت كنوسد يكاليو بفلاي دما ابشنت شعت ميزن تسعاتات دحريم بتتان يوغوسلافيا استفطر بهراو غونصي بهراو مننت زلو ناي غونص بحري بوق اخمسكرن بعالم كصيانن جميرو زبزحوني عالمنا مهوراتن صلوت سباتن ون ابير استمركوسا بوليتيكا طفات طرح مخانو بترغاغامي كوغسغسون كمدرون ترايوميم بوليتيكاويا قاوما يوغوسلافيا لك خمس حجي ايتوبيا حيزاتو زلا قاوما خوينو بوليتيكاويان زوباتات بيراوي زرغه حمسرت بمغبار زت حنصصو دوبات يمنيروم امود اتادما يوغوسلافيا تبتاتينا I want to be very clear here, a politics that's based solely on tribe and ethnicity is a politics that's doomed to tear a country apart. It is a failure of imagination. እዚ ሕጂ ድሕሪ 27 ዓመታት ንኢትዮጵያ መከፈፋሉ ናአናን ኤርትራውያን ድማ ኣብ ሚዲያታት ዝስብኸልና ዘሎ ናይ ተጋሩ ጸቢብ ብሔራውን ሃይማኖታውን ፖለቲካ تغارو خبز فطرو زلمدو نويح تاريخو سرت زلو اوكي بحالوم ويلوم دوم كوينو كم حدا مسكر نتياب شحن شمنتم ايتن سمانان كلتن تغراوي حاصي يوحنس ابلعلي تختلتي اسلمنا زورودو اسكحك حسكم تمسن رئي
كان بحري نايتي قبل عليزي نقطنا تواحيلو زفلة كبرتات كورد زخقل تسأبي بالنات ما سرطو حدق انياس قمتي ناي بهيراو من النات زقلت سكوينو هاتس ايو هنس ناي تقراي بمسرطة بشحين شمونتا 27 زوصو اواج ابقز اتو لعلى حدا حيمانوت مالت حيمانوت كرستنات راح كالق كم زي فكر بوق اي زقاوج اي نيرو بزي مسرط دما تخطلتي حيمانوت اسلمنا زنوبرو سبات اوشت اي سلست عامت حيمانوتهم كغيرو انت زي كوينو كم زقطلو افليتو بزر ما ابشحن شمون تم ايسن سمانان كلتن ابقلا قول قاليبا كاتب عيلو ابزفلت كباب ولو زون بوتا اسراش حزبو صحو قول عن نفس صراتن دك انستيون زنبروم تخطلتي حيمانوت مسلمنا حيمانوتهم كغيرو فقدنياتات سلزي نبرو بزس كحك حمن قدي سقو ام بسحلت تقراريسو تقتلوم بوزحة اسلامون قداي سدتن اتلمود بحالي مسافنت تقرأي زخونا زمتان ورارن كوينوم تاريف اوميم كمسا عين الترئيو اب زمن هاتس ايو خانس ترح زيكونا اب تحتو كلهم مسافنت تقرأيين هاتس ايات ايتيبيان ون ترأييو بيهراوي وي حيمانوتاوي من النت زعبلو بولوتيكاو محبرسب بيهراون حيمانوتاو فلليو زبقسو كفوء تقباراتا بلعلقال اوت كورج يرأييو سرعات هاي لسلاسن درقن اب لعلي تقتلت حيمانوت اسلام هزبي ارترا زورد وترقا قاميزة سكحك حلق إتاتون حدا أبنت نايزيو أفقزيتي قدست سلاسي يوم شيمومون بمبال سمو هاتس اي حايل سلاسي زقابرة هاتس اي إتيبيا زنابرة راس تفراون أب إرترا بوزحة أسلام حريدون حدتا أسلام أكاتي لونيو أب تقوان أتوم كريستيان إرتراوين نتوم أسلام حواتوم نمدحنا بكسادوم معتب كمز أسرو بمكبار يدحنوهم من باروم أبوتاتنا يزن طولنا كابشحن تشاح تميتن تيس عن شمونتن كساب قلت تشاح عمت امرت نسويان استقايدة دم موكيناتون بسرعات ويان زمن راح سراويت ايتيبيا ابتين استوستن اوان ابتحت قد تصوري ايتيو زنبرا مريت ارترا زقمت انا زنبرا عديتات بيه رساهو ترحن نتاتيرو زوردونا استات حدو الحزقات سألة اسكحك حمق ساسون هياو مسكريو ابزفت امزي سراويت ويانا نبيه رساهو ترحنا تسئلو علامة زقبرو اللوكستات ايو نيرو ازفت امز دما بيه راو درخي زولدو اكي تقبار مخانيو زيق النتاوي من النت زيق النتاوي من النتو نن هاقر اب تاريخان لقلاو النتان قزائي هاقراو كبرتاتن هاقراو بحلن مسرت بمقبار زتا مسرت ازياء محبراوي اك او ما نايتي اب تقزقات زقمت محبر السبن فلليهاتون كموهوب توسيدو حدنتا بزحنت مفتقر كم علاما يقمت بزمن تصردما اتهاجر نخلو زيقا بمعرنت تساسخينا مسني حدا بهير ويقو جلا حيمانوت بهلي قوانقوا وزتا ترحمت اسسار كتقبر ايخ الان زيقنتا ومننت فولي قزقات مريتن محبر السبن معرنت زوحس بولوتيكاون فردون سرعتن زيقنتا وبهلن يونن ابالنت نايزمننت بحقز وستنكوينو ابتقز اتزقمت كلو زيقا بهيرو حيمانوتون بهلون بزي قدس بحق مسرت زيقنت يقبل انبقر ازي هاقراو سمعت نايتوم زيقاتاتن زيت امرو مننتن كم اون زيقنت ملك عزقونو بقاتاتن ابتي معرنت كلو وقن زوحس حق انتكالاتن تهاقر سريتو يدنفع هاقراوي كرعاتون كم مسرت تهاقرن تاريخان حليفو نابتم معرنت زوحسو حقتاتن سرعاتاتن يقنع بفقاتهم زيقاتات زقومو حقتات ناي بوليتيكان ناي قطبان دما وسان ترا يتساوتو حبرة السب إرترا كان مفتقرو مزي كبرتات زيقنتاو مننت زما ساسل كبرتات زونن سلطون حبرة السب كوينو بحفي شهر رأخلو هزبي إرترا كابت انتاوي نكسنت مدرا بحر جميركا زنبرة كسر ناي حد الشح عمتات عدم زرلوو بيه خبابيو استفلاليو سلطناتن حقفتن زخونو مسل كالقط بيهرات رح زيكوناس مسل انسساتاتون كي تلفا زو حسو حقن سرعاتاتن وي حقن دابا نيرومو يوم اقاو ماناي بحقن دابا زقزا حبرة سب باب خبابيو مالت كبسان متحتن زفلالو كوان تنبرا ابتي حيمنتاو فللي زنبرو محبر السبقن نقلو بمعرز قزا حقي يتصدق كم زنبرا يفلت نابنت اب حق اللوغون جوان سفيرو خمزلو
هايمانوت بفتون بإمنتن زقوم دا أمبر بقدنتن حيلن عمتن وسيحكا زقوم أيكونن سلازي كل بنات سنت نابلو بوز أمنو هايمانوت كنبر ملو نات سنت اللوو يبل قطيلو دما ازي نگر تملكيتنا بسقاو نگر دك حانتي حق مخانا أمينا نا هايمانوت زتنكي تسعرفي نخل كلالنا يبل كابزنتوي كلتا مرد أطاتات كنوسر يكال قداماي هلاونت حدا قزعي حقي حق ندابا نسلتاني حدا حبرتا سبز قلت بمخانو حق ندابا نت انتاوي سلتانين ديموكراساو بهالن حبرتا سب إرترا مسكر زهبيو كالاي حبرتا سب إرترا نحيق تقزع النتن هايمانوتاوي معرنتن زونن سلتون حبرتا سب كمزن برا يبرحلنا سلازد ما حبرتا سب إرترا مستي ببزمت أهات أيوخن مسفن بزك عايرو سرعات بملك زم حدر زنبر حبرت السب إيتيوبيا ويوان تقراي زنبرو فللي يرد أنا نا إرترا مسرحن تقت هقراو من الدماء كاب قزينك سنت مدرا بحري تنتاو متسوي اسم هقر إرترا زجمر نايل علشيح عمتات عدم زلو مخانو نرد بتو السخي حبرت السب إرترا كاب قدمي حد شيح عمتات جميرو سلطنن نستفلاليو هايموناتاتن بهيراتن بمعرنت حقفو ابتحتي حدا تسلال ويمن النت زنبر زنبرة سلطن هزب مخانو نرد بزر ما زيق النتاوي حقراو من النت اتي زي سلطنن زبلتن كبرتات ناي ديموكراسي زحقفة تباهيلي يقلت زيق النتاو من النت عم نايق عمقان بهلن بزح النزلو حبرة سب يهنت متكلات تهاقر دما عم معرنتن مثلاً قبو انزيقاتاتن يا أمنو محبراو أقل قلوتوين معوري زرقاح خلوو يقبر كمزم الزخوين أبتهاقر زموت أسدتن ياتاتوين بحلو من بهراو من النتو من عقبوم نتي كان متكلات تهاقر زمنجو زيق النتاوي حقراو من النت كلبسون أبستنا وحقزي زيقاتات تهاقر كخونون يخلو مهناس حقراوي من النت حقرات أوشت أن وهدت مزيه اللوان ناود كات يمرحا تحتي هاقراو سميعتات زلوا هاقر كات سألنتان هلاويان حدقا آن سألالي ولو كنبل نخيل كأند عن كفات نهن سأت هاقراو من نزخونوون زوم تحتي هاقراو سميعتات زي أتوميم مهنات هاقراو من النت نزوم سميعتاتن مباقسي أمن نعوهم زقسقسو حيلتاتن بمللاي يجمر نتنك أم مفتحي بمفتقار نتوم حيلتات دما استفلاليو ناي محبار سوشاليزيشن نتفتات بمكيادن كتسالي سقومتات بموسادن كإلايو يخلو بنتسارو أبهنتسات هقراو من النت مريح تراخت سقوت سخلو أكلات كم بوليتيكا نياتات ممهاران شماق اللتاتن عبيت عدن مرحتي هايمانوت عديتاتن سنت باباوانن بهقراوي مسمر ممل مال يدلي أبزحج اوان بويانن دات ململو بمنقدي فيسبوكن يوتيوبن نايت غراي ميديا تاتن ني ارتراوي هاقراو من النت نمدخام زك ألسو زلو كم اق ازيان منك اساس بروح متسان زامسلو عصوات حيلتات جن تل اخو تواهيبوهم بعلاما كونيلوم تعاتيقوهم ني ارتراوي هاقراو من النت نمفراسن اب ارترا حيمونة تاون بيهراون قجئتات نملع عال زسر حبو مخانوم بتزلع على قبن مالت مفراس هاقر زحتتو قبن النياتات كوينوم كمتي قريم حربنيا بونا تقارى لاي مسفن حقوس اب إريسات تقبرو على محتات بخمز السعب حيالا قلالتا نزي بدمز التهانتا إرتراو من النت كتفرس مفتان زغونا كالقنايك المحجي تسألائي اب لعليز بي إرترا كابزفت سقوم بدل نلا عليو زبولو نايحو واحد بدل كابزغونا تسألائي اب لعليز بي إرترا زفت سقوم بدل نلا على مخانو حوحات لعل الدرقن هيلة سلاسن تسألات هزبي إرترا يوم تتبه له نايب حق أنبر مجنان أيكونان نزي تاريخ زي نزي بدم بدم زت سرحة ويزت تهانس أمن النات زي كتفرس ومفتان زخنة سلاعي قبل الهزبي كابزو قبرو نلعلي قبل الهزبي إرترا خابزو فتس أمر بدل نلعلي تعجزنا تنحفنا يوم علو بتاريخنا مسكر يوم قال لنا كي كم تمعلو يا
حجون تقول سلام يريد كم سحالي فوقن عين مرق غلينا هنصت هجراوي من النت هنصت هجراوي من النت تفنجلتي سمعتات عليو تأمر من النت بمفتقر حدا بهجي حدا رأي حدا حلمين مسرح زعلم أيو ولا كوا إرتراوين زعبي كفال هنصت نايتي هجراوي من النتنا أبوليتيكاون أدكاون كالسي انت حلفنا يو هنصت هجراوي من النت نيمود أتاملكو عك حزقن تساتفو بوليتيكاوي قطباوي محبرون بهلون مدايات بعتوب زحتت بمخانو نوحين زت حلالخن مسرح يقبرو ابتي بقجلة يهودا إسياسا فرقتت علي مزولو بلعول تساتافنت هزب رقيقو بوكل تهزب ارترازوخون بايتا هجر اب اسران زلستن قنبوت شهنت شعات ميتن تسعان شعاتن زت ادقه زلع علي حق هجر نازوخونه نمتقبارو كل ارترازوك ألسلو زولو نخلو مسالات نازو حس تثبيتن بهجن حزب ارترا زعوت قوام هاجرنا ارترا سفيرو خمزلو ام مسرتو زغنه قداماي غصو زلو مقدم كمزز سعب يبل نحنا زوم بناي حبار قلسي نمسلنان مصاينان سمور هاجر زغنا حزب ارترا ابتي نويحن زناو تاريخ استسرحلون حرنتاو صورا ما انتنا صنتنان مسلنان هيوتوم نزبجو اسرتتا تاش حججانو سماعتاتن نتصنعات كلهم حربنياتات إرتراوانن نامو قسنان أبتي زورو سناني حادنتن فتحن ترير مدرقيتنا نزي ببرتو عقد لسترخبنات انتن حادنتن سلامن رقعتن مكلخال دلدلتن سلت انتن هاقر بمهنات معقابون ممعبالون قدوس قبو زيقاتات مخانو بمقنزاب معبلتي هاقر نمهنات نتيا بحرنتاو صورانا زمعبلنايون زعوتنان نحادنتن معرنتن فقرن حقن فتحن رأس مركوسان فقر سرحن كبرتات حمرت هاقرا وخبرتاتنا خوون كمزلوو بمرداء أبزغط سلنات بتات مسل زيقاتاتن سبقاو خبرتن زو حاسد حدنتن معرنتن هزباز عقبت سلطنتن ديموكراسيويتن هاقر كان هانت مخنا يقلت بحافشا حدي هاقرا ومننت بزي جبوتون زي جبوتون بقاتاتات ينس أبارق أرماتات كرستات حولتتات قبعتاتن مقابر سماعتاتن زجبوت اكخونو خلوو زانتاتات اف تاريخن صحفاتن هاقراو مزمورن دما بزي جبت ملكعي نهاقراو مننت ينصبارقو ابزوم زتت اقصو بقاتاتات قصالي وفرتات بمكياد مرخبي بوزهانن تمرتاوي نطفتات تطعيمكا نابهزبي بمزرقاح هاقراو مننت كتلن فعيخل بوزح اوان بوزحات زيقاتاتنا ملسي زسقنلو حدا قد يالو نسو دما حوحات تابسخ فتو ورارات نستو السنقزي تقاطات إروز نبرا مريتنا زفحارو مقابر سماعتاتنا زبتونو عاصم سماعتاتنا نمن تاييو جيرو زبليو كمتي يابل عالز قلسنايو وان استراتيجي حوحات مهنات افدقى بحر زلوا عباي ريبابليك تقراي سلزخونا ارتراوي حقراو من ندما كقداماي عانك اتناي زعلام أم بمخانو مقابر سماعتات دما كابتم كندزج ابوتو نباري من صبارق حولت هاجراو مننت بمخانو حوحات نمقابرن حولتن سماعتات افريسو عاصمتم ززرول لمغنيات حدن نصرنيو نصو دما اكل نايتي ابستنا وحغزي نيرتراو هاجراو مننت ناي مفراس مدو بمخانو طرحيو فحار مقابر سماعتات شابكم قبل علي سماعتات زلنا الرأي كم نوح إوان تسرع بزهانة سواء الجواب سلزنا برة ستنيس وات أسكرين في هيركا قبل علي حزب تقرأينكم دمى قبل علي ويانا كتر سألنا محدار بزح نقدر تسرحيو ننوح وان كتكم نصنيحين السجاب زالوا مع التعلاتون الزينة وتات زي سر حليم مقرحة سلطان معرنة توي مقرحة سلطان بمقرحة أقاطات حقر كفت أرنزخ القجل أو رسمي كهدئ ترعانات كفتح تحتى تنتن تقبل نتن من محداروين تكالات كعبن يخقل بنصارو دما معري مقرحة سلطان مزيهلو حقراو من النت كدخمن تحت حقراو سمعتات كمعبلن
تقبل نتوون كزايدن يخل كبشعن تشعاد تميتن سامانين حموشتن كساب كل التشع عم تمرت استأكب حبريتا اب ديموكراسيوين حقرات مقرح سلطان الو تاون اوان تاون وطسئيت نيرو مقرح سلطان كللاوي ودبات بمفتقر بتزاور من قدي بهراو قونسن تفنج النتن كم زخطل اتتس ابتساب يحبر هلو اب النتون ايتيوبيا كنتك اسنخل اب اندونيزيا قنا تساتف النتزبيا بوليتيكا عبيون مقرح اتساقاتات عرقاقي صنيو سلازي مقرح سلطان بهراو مسرت مزقبر اولتاو صعبين كلو وانكلو جيوغرافيكاوي ويك اتباوي مسرت بمقبار مزقو ومقن اوان تاوتس الوا يهلو مدم دمتا حدا حدا بوليتيكا نياتات زاربو ببزح قطري حدا عبلا لبهير زوننا هقرات ابتينايتي عبلا لبهير بهراو من النت مسرت بمقبار حدا هقراو من النت كانسان نقصان بهيرات دما ناو خرعما يخلا يزبل مغوتا كوانتلو اب عصر شدشتا هقرات افريق استخايدا مصنعاتي زقربو نتبتاتقن اتموغوت ملو بملو فرس كوينو نرخبو كابتن عصر شدشتا هقرات حيال هقراو من النت تونن هقر تانزانيا قناخه زخونا عبلالي بهير زلو هقر ايكونتن زلا على قطر زلو بهير عصر تخلتم ايتاوي ترحيو كبزح هزب تانزانيا زشفن بنصارو ابتن هقرات ناب هقراو من النت زير عامو كفالات اتوم زبزحن زو حدن قطر زلووم بهيرات مخانومون يقلت هقراو من النت نايك اتسالي زيك وارز مهنات بهر لو هقراو النت مود اتام عراف زي بلو كولدونا ولدو زوار عرس مسرحيو ولاون زيقاتات حان تهاجر بحادة من النز سمورون تخونو كأتسال مخصوكاسن مكنخانن يدليو كلك زي بحادة نتسانيعو كابتس أباتي وقنات زوار جمت قاعتتات ككالخلالو تنك أفن بغليلو ناي تتقعن بحرياتو عبي أغالوو تسعو كنكنن كأتسالي مسرح هقراو النتن يتقلب أبز إوان اب كلن هقرات علمنا قداي هقراو من النت مسهلا وهقرن كأتسالنت هزبن تتححيزو ايو زغيد زلو حدو الكسب ولا عصر تحرك تولدون مبقلون اب تهقريخون اقالتي محبرسب مخانو زرقا قصلو انكو اقبابقن نخبرتاتن هقراو بحلن نايت حبرتسب تقبلو مزان تقبارقون تراحيو سلازي هقراو من النت نزاي تقبلو زنتسق نستقبلو دما حقوا في بحري اللو إذن حجي سلطون ديمقراسة هانيس أنزر كبا هقرات إيروبا وسيخكا بوزاحات هقرات عالم أبهنسات هقر انكفات نزخنوان نهقراو من النتنن تاريخنن كبرتاتنن نزيتس أرو رحيلتاتن زيرو تتس أورنات يونيروان قليئن هقراتون نتوم أفرستيز بالأوم سبات أما أكل هزبي كرشن أومن كحنك أومن ترأيينين أبزي زلنا يو سلطون عسران حدن كفل زمن ون اتا أرما ديموكراسن سب أو مسلاتن مخانا اتقلت أمريكا خي ترفتيا نتوم أخررتي وي راديكاليست زبلتوم سبات أبو قريب استباها لبيت ما أسرت بمغفات نعلم ممهاري كخووني لا كوني لا الزرق حتو سئلتاتن فيديوتاتن نايزة سنبدن زسك غن بربراوي قفعتات أبل علي أخررتي ززرقحت أبزي حج إوان دما أبهز بإرترا قبر شبران مفتقر زنك أساقصو بحو واحد زمولو أك أزيانينا بحالتي نا أسلام إرترا بسيف كنود أمينا نساهون جبرتنا بكمبتات كن عشق أمينا إننا بلو بوغ عزقسكسون نزيقاتاتنا راديكالايس كقبرو وي كخرورو ليتن معالتن بزي عرفتي زك ألوسون سباتا لو انت ساهو عدر جيروم بومولوم ساهو وجبرت بومولوم تاسيروم بومولوم أحد كمبتاتهم تاسر انت تكساهو نمسكم تكساهو كنا بمولو ما حدا كان بتأسره معسكرات غير كذا أسره ومعسكر الدثنية ثلاث جبر لم ترجع بمولو ما حدا كان بتأسره معسكرات غير كذا أسره ومعسكر الدثنية ثلاث جبر لم ترجع سو تكبر يزبره أنا كم أنا ولا باخيبون إذا ذكرت ما تسمعها لا يقبلان يعني نحن تدقيقون كخسر الله عيد الليل نذكر سما تأتي لا أبعثي لله ما سيكون عيد الربيع يعني نذكر سما تأتي لا أبعثي لله ما سيكون عيد الربيع يعني نبزح نحات حزبينا بتاريخنا نمزن هزبينا تعبت ناس هجر اللاتنا
هاجر هاجر صنعات هاجر حكي كبر وغاز تخفلا تيكونتنا حنتي يا إريترا زفر ممتشر ممزي بالله مللي كبري من النتنا لنا تصنت مر كبيرا هاجر جقام إذا قبر شبراوي تود بحوحات زفت أردتم أخررت أكازيان نسوات كتصعرفون عط مسوات كم أبر في حرنا خنك أصلي نازبلو سب منك أسأس ألمات مسأن كل إرتراوي بزيع فلالاي أبك إدمة جنبار وطيو كك ألسوم تساويعتنا ندقربنا كم بعال حربين أبونا ولد أولد مريمن شيخ إبراهيم سلطانن عبدالك أدر كبيرن رأسة السماس مرومن كالأوتن زأمسلو نشحن تشعات ميتن أربعاتاتن حمساتاتن ولدو إرترا بصنعاتن فتصوم حدنتن حربنينتن تقاليسوم أصنعوم نتوم جغانو حربنياتاتنا زخونونا إدك أوك ألس ولدو تقادلو حرنت إرتران هزباو قنبارن عراكيبوم نسومون بقيدوم بلعو المسوقتن سنكلنان يعويتوم حقر مصريتوم نولدو وارساي زركبو وارسايون بقيدوو بأشحات تسويو استخلخلولون حقرو منينتنا زومنا حجي ولدو دما مخسكواسون محلاون قديتانان حدر سماعتتنان مخانو ندنفعن محيالن هاقراو مننتنا كنك ألسن كنسرحن تاريخاو حلافنتنان حدر سماعتتنانيو ود بحوهات ني ارتراوي هاقراو مننتن مفراس زيفن قلطو امن خمزي اللمتشم كمبرهان صحي زدمق حقيو هاب ارترا بهراو مكففال نمئتاو نغلون بهرات ارترا رخيبا بب بهركم تودبو نحن نحقزكم تخينا اب ارترا لكا خمزنا ايتيبيا اتنيك فدراليزم كتخلوها لكم يلوم نبزحات تقاومتي ابرتي عملا منهم ممن تمحتين ممن يوم اب سنع فرومون اتوم زبالات امكن خانن نابيو تنزرخ بوزنا برو اتوم بهرا وينقو جلتات يوم ادك زيوه لحسين كليفة قليت مليري نعايسي زينا جبهة تحرير وينا جبهة ودبسي قديفكم سينا ممتاي كل سبب بهر ودبالونا يتقرأ ودب زيتو قبري لهم أغربون تقرأ ودب زيتو قبري لهم أغربون أزد رايكي أكلون حوحات نا إسلام طرفات ودبات نخفت أرا مليونات دولارات باجت سلي عيا سريحا أتحاد حدا أما جمرتا شحن تشعتم إتن تسعتات زنبرا نا السودان مت إتصاوات قديفكا مبزحتو أب إرتراس تفترة ناي جهاد من قصقصات حوحات بعلم زفت أروان مليونات دولارات سلي عمدما زدت خنخنو ونيو كساب حجوان أب حمورات قراي بحوحات سحب حبن لعلنا بيت زقبرو اللون ناي جهاد عطق حيلي كم زلو كل إرتراوي زفلت حق إيو أزد راي زيكونا ناب إرتراعاتيوم أب لعلي سيفلاوين إرتراويان متقعت بمبازة كايدون كايدو استتحزنون أب تيف غريبوم حوحاتي لإخنا إلوم كألم سكروم كهبون كلو بزح وان سمعنا هنا أوش تقزم سعطونا عثمان بس حدا زي فلتو تقرا وايت لنحنا أنا نتسب سلا زي فلتو سنبيرا مسوغن تصبو غيرو سلامي لوني تقرا واي زي أمن تايز الرحبا اللو إلا تقريمي أبو أنس كابانا وطعي أبكال قزح كوفيلو نعين ساعتهم نبيني قديفوني شعو آني أبحسب آتيش جهاد دقا نستقارو انتهي الرخيبوهم إليك حسب جميري جهاد دقا نستقارو انتهي الرخيبوهم نتيم بزحت يقري سسب أو راجاوي سيبيلاو ترنافين شبوه أفتنا إذا حقق الكيدون كلها مدلدلين يحاد الشمس دليل وبروتيكا وسرعاتي مشبوه إذا بتاريخان ودباوي متكلاتان تقرى سلام زخونة حوحات نجهاد بترقاقامي كساب زاعلة زيئة تفترو من تعخوخو من تحقزو من زلا مغنيات أمينات اللوم زيكونتس ني إرتراوي حقراو من النتزيز أررمان نمحيلقن ولا نهزبات ميا كتحقز كقربت بمخانا نوندون جهاد ولا نوتوم استراتيجيكاوين تسلاعت يوم اتبلوم تمكحتنياتاتي لا أب بروغرامازي سفرتهم نيام حرا حيلتاتون أب قدى إرتراخ متس انكلو بترقاقامي كتحقزو من كتراسنو من تعزيبنا هنا حوحات أمنا يسلال فا استراتيجيها نأجندا ممسرات عباي تقراي قداماي عنك أفحيلي لازغمت أطو
ኤርትራ ወሃገራው መንነት በመኻኑ ንዝመንነት ናዚ ንምፍራሲላ ዘይትገብሮ ጻሕሪ የለን ወላኳ ብዛዕባ ዘዝምልከት መረዳእታታት ኣብዚ ስዕብ ክፋላት ብሰፊ ሓቕሪብና ምስሉ ኩነታት ቃልስና ኣንጻር ስርዓት ኢሳያስን ኣገዳስነት ናይ መሬት ትግራይ ብዘለዎ ቅርበት ናብ ኤርትራ ብኸመይ ብውርፁፅ ኣገባብ ንሕወሓት ዕድል ብዘይህብ መንገዲ ንጥቀመሉ ኣብ ዝብል ብሰፊሑ ክንቕርቦ እኳ እንተኾንና ጉዳይ ሃገራዊ መንነትና ግን ጉዳይ ህላውነትናን ቀጻልነትናን ስለ ዝኾነ ኩለን ንምህናፅ ዲሞክራሲያዊት ኤርትራ ዝቃለሳ ዘለዋ ኤርትራውያን ተቃውምቲ ውድባትና ድማ ካብ ዝኾነ ትሕቲ ሃገራዊ ፅልዋታት ሓራ ኮይነን ሃገራዊ ግብእን ክዋፅኣን ሃገራዊ መንነታ ዘይትዕቅብን ሓድነት ዘይብላ ሃገርን ከም ሃገር ክትቅፅል ፍጹም ዘይትኽእል ምዃና ተገንዚበን ከምዚ ናይ ዓይኒ ሽፋን ተገይሩሉ ንቕድሚት ጥራሕ ዝጥምድ ብጎኑ ወላዶ ዘር መፅያ እንዳረገፀቶ ዘየዝተብህል ፈረስ ካሮሳ ምዃና ቋሪፀን ጎኒ ጎኒቲ ንዲሞክራሲያዊትን ቅዋማዊትን ኤርትራ ንምህናፅ ዘካይድኦ ዘለዋ ቃልሲ ንምክልኻል ኤርትራዊ ሃገራዊ መንነትን ሓድነትን ህዝቢ ኤርትራን እውን ማዕረ ማዕሪኡ ክቃለሳ ፀዊዕትና ንቕርብ ብመፅናዓት እዩ ካብ ትግራይ እዩ ተለኣይኹ መፅ እዩ ሕጂቲ ዕላማ እንታይ እዩ ብከምዚ ዓይነት መንገዲ ተን ባሕርታት ወደ ቶብ ምርካብ እዩ ብፍላይ ሕጂ ትግራይ ክትሪኦን ከለካ ምስ ኢትዮጵያ ዘለዎም ባእሲ ዝዕረቕ ኣይመስልን እዩ ስኒ ኣብ ሕማቅ ኩነታት እዩ ዝኸይድ ዘሎ ሕጂ እንታዮም ቆላሕትኦም ሕጂ ናብ ኤርትራ ገጾም እዮም ኣብ ኤርትራ ገጾም እዮም ስለዚ ኣብዚ እንታይ ካ ክትብል ደሊካ ዳሕሪ ኢልካኒ ኣነ ንህዝቢ ትግራይ ወይ ወያነ እንታይ እየ ዝብሎ ጉዳይና ካብ ኢዶም ተሰሓቡ ጥራይ ናይ ናቶም ደገፍ ኣየድልየናን እዩ ጉዳይና በዓልና ክንገበር እንዳሕሪ ዕድል ሂቦምና ፅቡቅ ነይሩ ኣብዚ ድማ ነተን ነዚ ጉዳይ ካብ ቅድሚ ነዊሕ ሓትሒዘን ክቃለሶኦ ዝፀንሓ ከም ዋን ኔሽንን ግንባር ሃገራዊ ድሕነትን ዝኣመሰላ ተቃወምቲ ውድባትናን ሓዳስ ዝተፈጥረት ውድብ ኤርትራን ኤርትራውያንን ብኤርትራውያንን ድማ ቃልስን ብዝሓየለ መልክዑ ክቕፅልኦ ብፍላይ ድማ እታ ንሃገራዊ ረብሓታትና ብንፁር ኣለልያ ኣብ ሚድያታት እትጉስጉስ ናይ ትኩራት ዜጋታት ዝኾነት ውድብ ዋን ኔሽን ኣብ ማሕበራዊ መራኸቢታት እትገብሮ ዘላ ቃልሲ ብዝተዓፃፀፈ መልክዑ ክትቅፅሎን ኩሉ ሕቡን ኤርትራዊ ሃገራዊ ድማ ኣብ ጎኖም ተሰሊፉ ክቃለስን ፀዊዕትና ንቕርብ ውድብ ሕወሓት ስለምንታይን እንታይ ዕላማታትን ብልክዕ ክትወቅዕ ንኣግኣዝያንን ብሩህ መፃእን ከም ዝፈጠረቶም ብዝርዝራዊ መልክዕ ንምቕራብ ካብ ታሪኻዊ ሰረት ሕወሓት ጀሚርና ክሳብ ዚ ሕጂ ሒዛቶ ዘላ ቁመናን ኩሎም እኩይ ውዲታታን ሽርሕታታን ኣብ ሃገርናን ሃገራዊ መንነትናን ኣብ ሳልሳይ ክፋል ንምልሶ ሕቶ ክኸውን እዩ ሰናይ ቅነእ